وشیں ہالانی دیوان ءِ پتر نشیناں گوشکندے ندریں۔ واجہ استاد چہ شاگرد ءَ جست کرت، تو مروچی پرچی وانگ ءَ دیر اتکگ ئے؟ شاگرد ءَ گوشت، پمیشا کہ منی پت منی برات ءَ جنگ ءَ ات۔ استاد ءَ جست کرت، گڑا ترا چہ کار ات؟ تو بیاتکین ئے؟ شاگرد ءَ گوشت، ہو واجہ، بلے منی پت منی برات ءَ گوں منی کوش جنگ ءَ ات، گوں منی کوش جنگ ءَ ات۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میر کلات ءِ باشندیاں، گوشداروکاں، پتر نشیناں، اشکنوکاں، گوشکنوکاں، یک گوشکندے ندریں واجہ۔ مردکے ءَ کروسے پہ بہا زرت۔ لوگ ءَ کہ شت، کروس ءَ بانگ نہ دات۔ مردک ءَ کروس ءَ پدا بہا کنوک ءِ گورا برت۔ گوشتی، مردک، تو من ءَ رد داتگ، تئی کروس بانگ نہ دنت۔ بہا کنوک ءَ گوشت، پہل کن واجہ، اے منی ردی انت۔ من رد بوتگاں۔ من بانکوک ءِ کروس ءِ بدل ءَ وتی پیش امام ءَ گوں تو بہا کرتگ۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ یک گوشکندے ندریں پہ تو۔ یک گوشکندے گوشاں، وش ءُ شوکیں دستاولے۔ جنینے لوگ واجہ ءِ لوگ آیگ ءَ دیر کرت۔ جنینے لوگ واجہ ءِ لوگ ءِ آیگ ءَ دیر کرت۔ آئی ءِ جنین ءَ گوں وتی مات ءَ گوشت، چو مہ بیت کہ منی لوگ واجہ ءَ دگہ جنے گپتگ ءُ جنین ءِ مات ءَ گوشت، تو ہچ مگوش، بلکیں آئی ءَ را موٹلے جتگ ءُ کشتگ۔ چی وسوگ ءِ ہبری ات۔ منتواراں ازل پکیر۔ وسوگ ءَ مردم چش دوست داریں۔ دگرے گوشاں۔ چندرو دستاولے۔ مکینے۔ استادے گونڈیں زہگاں سبق دئیگ ءَ ات۔ استادے گونڈیں زہگاں سبق دئیگ ءَ ات۔ آئی ءَ گوشت، درہیں رسترانی دپاں دنتان مان انت، بلے مرگانی دپاں دنتان مان نیست۔ یک گونڈیں زہگے گوشت، گڑا منی بلوک چہ مرگانی رم انت، پرچی کہ آئی ءِ دپ ءَ دنتان مان نیست۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ، اے گوشکند پر تو ندر کو۔ واجہ گوشکندی ندریں، یک گوشکندی ندریں۔ لشکر ءِ مستر ءَ جاک جت ءُ گوشت، ڈڈیں راستیں نیمگ ءَ بوشت انت، نزوریں چپیں نیمگ ءَ بوشت انت۔ درہیں لشکر اے نیمگ ءُ آ نیمگ اوشتات انت، بلے یکے چہ وتی جاہ ءَ نہ سرت۔ لشکر ءِ مستر جاک جت، تو پرچی درمیان اوشتاتگ ئے؟ آئی ءَ گوشت، من چون بکناں؟ تئی ہیال ءَ من وت دو نیم بکناں؟ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ یک دگہ گوشکندے۔ استادے منی ملک ءِ راجکماش گوں وتی وزیر ءَ، مئے ملک ءِ راجکماش گوں وتی وزیر ءُ وکیلانی مچی ءَ نشتگ اتنت۔ آئی ءِ لوگ بانک ءَ گوانک جت ءُ گوشتی، زوت بیا، مئے لوگ ءَ دزے آتکگ۔ راجکماش ءَ وتی وزیر ءُ وکیلانی نیمگ ءَ چارت ءُ آیانی حساب کرت انت ءُ رندا آئی ءَ گوشت، من حیران آں، مئے ملک ءِ سرجمیں دز ہمیش انت کہ گوں من نشتگ انت، گڑا آ دگہ دز اش کجا یاتگ؟ کئے انت آ دز؟ منتواراں واجہ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔ واجہ پہ ہاتر ءِ ماہیگاں یک وشیں گوشکندے گوشیں۔ پہ ہاتر ءِ ماہیگاں وشیں گوشکندے ندریں۔ مردینے ءَ سے جنین ہمراہ ات۔ مردینے ءَ سے جنین ہمراہ ات و روگ ءَ ات۔ یکے ءَ جست کرت، اے زال تئی چی انت؟ مرد ءَ وتی جن ءِ نیمگ ءَ چارت و گوشتی، اے منی ساہ انت۔ پدا آئی ءَ وتی مات ءِ نیمگ چارت و گوشتی، اے منی ساہ ءِ ساہ انت۔ رند ءَ آئی ءَ وتی وسوگ ءِ نیمگ چارت و گوشتی، اے منی ساہگ انت۔ ہر جاگہ کہ ما برویں، آ گوں ما گون انت۔ منتواراں واجہ، باز باز منتواراں۔ السلام علیکم، وشیں حالانی دیوان ءِ پتر نشیناں، گوشداروکاں، اشکنوکاں۔ واجہ یک گوشکندے گوش دارے، توجہ کنیت۔ ما وانگجاہ ءِ راجدپتر تاریخ ءِ درس ءَ، راجدپتر تاریخ ءِ استاد چہ شاگرداں جست کرت، ابو جہل ءَ کئے کشتگ؟ یک شاگردے گوشت، واجہ من نہ کشتگ۔ دومی شاگرد ءَ گوشت، واجہ من زیکیں روچ وانگجاہ ءَ نہ اتکگاں، نزاناں آئی ءَ کئے کشتگ۔ سیمی شاگرد ءَ گوشت، واجہ من ترسوکے آں، من مورے کشت نہ کناں۔ استاد اے شاگرد ءَ زرت انت و وانگجاہ ءِ مستر ءِ گورا برت انت و استاد ءَ گوشت، واجہ منی وانگجاہ ءِ شاگرد ایش انت کہ ما تنیگا آ ابو جہل ءِ کشوک ءَ نزانگا انت۔ وانگجاہ ءِ مستر استاد ءَ یک کرے برت و جست کرت، استاد زاناں تو حالے سہی ئے کہ چہ ہمے شاگرداں یکے ابو جہل کشتگ؟ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ السلام علیکم، میر کلات ءِ دیوان ءِ پتر نشیناں، نندوکاں، گوشداروکاں، اشکنوکاں، گوشوکاں، پاک واجہان ءَ یک پہ یک سلام برسی۔ واجہ خدا بخش صاحب ءَ، واجہ اللہ فقیر ءَ، پاک واجہان ءَ یک پہ یک سلام برسی۔ یک گوشکندے ندریں، یک گوشکندے ندریں واجہ۔ استاد دیم گوں شاگرداں کرت و گوشت، مروچی شمئی سبق ہمیش انت، شما یک پوکیں ہرے نقش ءَ کاگدے سرا بکش ایت۔ یک شیطانیں زہگے گوشت، استاد گڑا تو بیا منی پشت ءَ بنند، تئی نقش کشگ مہ بیت۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ واجہاں، وش جوڑے شما؟ وش جوڑ بوتگے؟ چہ خبر؟ زالے آپشکی درست ءَ وتی لوگ واجہ و زاگ ءِ دیما ایر کرت و زاگ زوتکی آپشکانی وارت و اے آپشکاں سک گرم اتنت۔ زاگ ءِ دپ سوتک۔ چہ دپ ءِ سوچگ ءَ آئی چم ءِ ارس رتکاں۔ پت ءَ جست کرت، منی زاگ، پرچی تئی چم ءِ ارس رچگا انت؟ زاگ ءَ گوشت، او منی پت، من ءَ وتی مرتگیں برات ءِ یات کاینت۔ رند ءَ پت ءَ شوربایانی تامی چشت انت و پت ءِ دپ انت سوتک۔ آئی ءِ چم چہ ارس ءَ پر بوتنت۔ زہگ ءَ جست کو، ابا، ترا چی بوت؟ پت ءَ گوشت، واجہ من دلپدرد بوتاں کہ اللہ تئی شریں برات ءَ برت، تری ہشک پہ ما بنندے، منی وڑا دروگ ببندے۔ منتوارم واجہ عبدالغفور دلبر خاص کون ملنگ۔ یک گوشکندے واجہ۔ بہیلے ماں دکانی شت کہ پہ وت نوکیں گد بزوریت۔ دکاندار گوشت، اے چون تئی زہگ سہبی آتکگ ءُ گرانبہائیں گدی پہ وت گچین کرتہ؟ اے چون تئی زہگ سہبی آتکگ ءُ پہ وت گران نہادیں گدی پر وت انتخاب کرت، گچین کرتہ؟ تو پرچے پہ وت ارزانیں گد زورگا ئے؟ بہیل ءَ گوشت، منی چک ءِ پت تنیگہ زندگ انت۔ منی چک ءِ پت تنیگہ زندگ انت، بلے منی پت دیر انت کہ مرتگ، من چورہ آں۔ منتواراں واجہ، یک کمی شاد ببیت۔ السلام علیکم، امید کلات ءِ دیوان واجہ گوشکندی گوش داریت۔ بہیل ءُ آئی سنگتاں ہوٹلے ءَ شتنت۔ یکے گوشت، پہ من ءَ بٹ گوشت بیار۔ دومی ءَ گوشت، پہ من ءَ مرگی کباب بیار۔ بہیل پاد آتک ءُ اوشتات۔ سنگتاں جست کرت، تو چی ورئے؟ بہیل ءَ گوشت، شما وراک ءَ باز لوٹائینتگ، من رواں وتی براتان کاراں۔ منتواراں واجہ عبدالغفور دلبر خاص کون ملنگ۔ واجہ گوشکندے ندریں۔ کماشے راہ ءَ گوزگ ءَ ات۔ آئی ءَ دیست زہگے لوگ ءِ دروازگ ءِ دپ ءَ اوشتاتگ، بلے لوگ ءِ دروازگ ءَ چہ تہا بند انت ءُ زہگ برز ءَ سٹ دور کنت، سٹ دور کنگ ءَ انت کہ دروازگ ءِ زنگ ءَ دست بجنت، بلے آ دروازگ ءِ زنگ ءَ نہ رسگ ءَ انت۔ کماش پہ زہگ ءِ مدد کنگ ءَ آتک۔ کماش ءَ دروازگ ءِ زنگ ءَ جت۔ گوں زنگ ءِ جنگ ءَ زہگ تچگ ءَ لگت۔ کماش ءَ جست کرت، تو کجا؟ تو کجا روگ ءَ ئے؟ زہگ ءَ گوشت، واجہ تو ہم بتچ، تو ہم بتچ، اگاں ناں اے لوگ ءِ درو مردم در کاینت ترا سک جننت۔ منتواراں واجہ عبدالغفور دلبر خاص کون ملنگ۔ بلوچی جست کت، اے سنگتاں، مردی جست کرت، تو لوٹے ما جنت ءَ بروئے یا دوزہ ءَ؟ مردی جست کرت، تو لوٹے ما جنت ءَ بروئے یا دوزہ ءَ؟ مرد ءَ گوشت، من لوٹاں ما دوزہ ءَ برواں۔ جستش کرت، پرچا؟ آئی ءَ گوشت، پمیشا کہ جنین دراہ مہ دوزہ ءَ انت۔ منتواراں واجہ عبدالغفور دلبر خاص کون ملنگ۔ السلام علیکم، میرے کلات ءِ دیوان ءِ پتر نشیناں، گوشداروکاں، اشکنوکاں، واجہاں، یک گوشکندے خدمت شما عرض انت۔ یک گوشکندے عرض انت۔ گلاشتیں یک مردے ءَ پاہو دئیگا انت۔ یکے ءَ پاہو دئیگا اتنت، جستش کرت، تئی آہری مراد چی انت؟ آئی ءَ گوشت، منی مراد ہمیش انت کہ من دگہ برا چشیں ردی مہ کناں کہ منا پاہو بدینت۔ ما دگہ برا چشیں ردی مہ کناں کہ منا پاہو بدینت، منا اعدام بکننت۔ منتوارم واجہ عبدالغفور دہواری خاص کون ملنگی۔ یک دگہ گوشکندے واجہ۔ واجہ، دو سنگت وت مہ وت گپا اتیں۔ یکے چہ آدگہ جست کرت کہ مرد ءِ مردی و نامردی کجام وہد ءَ زانگ بیت؟ مرد ءِ مردی و نامردی کجام وہد ءَ زانگ بنت؟ آ دگر ءَ پسو دات کہ مردی ایش انت کہ آ انوں مئے ہوٹل ءَ ورگ بوارت و زر مہ دنت۔ انوں آ اے ہوٹل ءَ ورگ بوارت و زر مہ دنت و نامردی ہما انت کہ آ باندا پہ ورگ ءِ ورگ ءَ، پہ وراک ءِ ورگ ءَ پدا ما ہمے ہوٹل ءَ بیت۔ منتوارم واجہ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔